اور جنہاں تے ناراض ہے، اوندی نشانی اے ہے کہ انہاں دے اُتے لعنت بھیڄیندا۔ لعنت دا مطلب اے ہے کہ اپݨی رحمت کیں، جنت کیں دور کریندے اور جہنم کیں تے اپݨے عذاب دے قریب کریندے۔ شریعت وچ ٻہوں ساریاں چیزاں ہن جنہیں دے ساکوں کرݨ دا حکم ہے۔ نماز پڑھو، روزہ رکھو، ہمسایاں دا خیال کرو، کھلو تھوڑا، رووو زیادہ، جھوٹ کے بچو، سچ ٻولو، خیانت کے بچو، دیانتداری کرو۔ ٻہوں سارے ایسے اعمال ہن جنہیں کے ساکوں روکیا ڳئے اور جنہیں دے کرݨ دا ساکوں حکم کیتا ڳئے۔ اور شریعت وچ اے وی تفصیل موجود ہے کہ فلاں کم کریسو، اللہ تہاݙے اُتے رحمت کریسی، فلاں کم کریسو، اللہ تہاݙے نال محبت کریسی، فلاں کم کریسو، اللہ تہاݙے گناہ معاف کریسی، فلاں کم کریسو، اللہ تہاکوں حوض کوثر پلیسی، فلاں کم کریسو، اللہ تہاکوں جنت ݙیسی۔ پوری تفصیل موجود ہے۔ اور شریعت وچ اے وی تفصیل موجود ہے کہ فلاں کم کریسو، تہاݙے اُتے اللہ دی، رسولیں دی، فرشتیں دی، لوکیں دی لعنت نازل تھیسی۔ فلاں کم کریسو، تہاݙے اُتے قہر ہوسی خدا دا، فلاں کم کریسو، تہاݙے اُتے عذاب آسی۔ پوری تفصیل موجود ہے۔ شر دی تفصیل وی موجود ہے، خیر دی تفصیل وی موجود ہے، رحمت والے کمیں دی تفصیل وی موجود ہے، لعنت والے کمیں دی تفصیل وی موجود ہے۔ اللہ کوں راضی کرݨ دے ذرائع اور اسباب دی تفصیل وی موجود ہے، تے اللہ کوں ناراض کرݨ دے طریقے تے اسباب تے ذرائع، اعمال، او وی موجود ہے۔ ہر شے اللہ نے سمجھا ݙتی۔ ہݨ اصل پتہ کیا پریشانی کیا ہے؟ لمحہ فکریہ۔ تساں سارے جیڑھے مسجد وچ ٻیٹھے ہو، تساں چاہندے ہو اللہ ساݙے اُتے رحمت کرے، ایویں نا؟ تے آمین آکھو۔ میں وی چاہنداں اللہ رحمت کرے۔ رحمت دے بدلے وچ، رحمت دا جیڑھا متضاد ہے، او ہے اللہ دی لعنت۔ لعنت دا متضاد رحمت، رحمت دا متضاد الٹ لعنت۔ میں چاہنا میݙے ٻالیں تے، میݙے گھر تے، میݙے وسیب تے، میݙی فصل تے، میݙے کاروبار تے اللہ رحمت کرے۔ لیکن تھوڑا جیہا میݙے ݙیکھو، منگدا میں رحمت ہاں، سوچ میݙی رحمت دی، دعا وی میݙی رحمت دی۔ جیکوں ملدا اوکوں آہداں دعا کر مولوی صاحب، میݙے تے اللہ رحمت کرے۔ رحمت ہر بندے کوں۔ لیکن پریشانی اے ہے کہ اساݙی جیڑھی زندگی دے معاملات گزردے پن، کم، او ایسے ہن کہ جنہیں دے بدلے اللہ دی لعنت دے اساں مستحق اور حقدار بݨدے۔ منگدے رحمت ہیں، کم لعنت والے کریندے۔ جب ساݙا کم ہی ایسا ہے کہ جیندے بدلے ساݙے اُتے لعنت پوے، تے رحمت کیویں آسی؟ اے تے اوہا ڳالھ تھئی نا، ہک بندہ ریل گاݙی والی سڑکی تے ستا پیا، اُتے بالکل ٹرین والی ریل دے لائن دے اُتے، تے نال ٹفن رکھی پیا۔ ٹفن ڄاݨدے ہو؟ روٹی جیندے اچ پیندے۔ کوئی بندہ گزریا بھئی تاں کیوں پئی؟ اوں آکھیا میں خودکشی کرݨا ہے۔ تے اوں آکھیا ول ٹفن کیڑھی شے؟ اوں آکھیا روٹی۔ اوں آکھیا روٹی دا کیا مطلب؟ اوں آکھیا اگر ٹرین دیر تھی ونڄے تیرا کیا مطلب ہے، میں بکھ مر ونڄاں؟ یعنی آیا مرݨ آ۔ ٹھیک ہے نا؟ منگدے رحمت ہیں تے کم لعنت آلے۔ ساݙے اندر جتنے وی معاملات ہن، او پٹھے ہن۔ تے آہدے اللہ بخش ݙے، اللہ معاف کر ݙے، اللہ گھاٹے کے بچا، اللہ سیلاب کے بچا، اللہ زلزلے کے بچا، اللہ نقصان۔ او بھائی، جیڑھے ساݙے اعمال ہن، او تاں سارے گھاٹے دا ذریعہ ہے، بے برکتی دا، خیانت۔ ہݨ جتھاں خیانت ہووے، اتھاں لعنت نہ آوے اللہ دی؟ ناپ تول اچ کمی، جتھاں ناپ تول اچ کمی ہووے، اتھاں وت اللہ دی رحمت کیویں آوے؟ نشہ عام ہے، نشہ جتھاں ہووے، اتھاں رحمت کیویں آوے؟ ہیں؟ لوکیں دا حق کھاوݨ عام ہے، کیا خیال ہے؟ پیو ماں دی بے ادبی عام ہے، بے نماز ہیں اساں عام، بے نماز۔ تے ساݙے اندر ول اے چیز کیویں آسی؟ لہذا ساݙے اچ تھوڑی جئی ونڈ ہووݨی چاہیدی ہے، بھئی اے کم ہے نا جیڑھا، ایندے نال اللہ دی رحمت آندی ہے، اے کم ہے، ایندے نال اللہ دی لعنت ملدی۔ کم از کم اتنا تے پتہ ہووے تاکہ بندہ بچݨ دی کوشش کرے۔ ساکوں جو کوئی آکھے بھئی تساں مسافر ہو، پردیسی ہو، ویندے پئے ہو، ایں رستے نال نہ ونڄائے، اوکھا رستہ ہے۔ صاحب ذرا اساں بچݨ دی کوشش کریسوں۔ تے ایں رستے نال ونڄو، اے رستہ ٻہوں آسان ہے، کارپٹ بݨیا ہویا ہے، سدھا رستہ ہے اور محفوظ رستہ ہے۔ صاحب ذرا اساں او اختیار کریسوں، بھاویں او تھوڑا جیہاں رستہ زیادہ ہی کیوں نہ پوندا ہووے۔ میں اڄ دی تقریر اچ تساں احباب کوں ݙسݨا چاہناں کہ اساں بھلے ودے ہیں، منگدے رحمت ودے ہیں، منگدے عزت ودے ہیں، منگدے بخشش ودے ہیں، منگدے اتفاق ودے ہیں، منگدے کامیابی ودے ہیں، منگدے دعائیں ودے ہیں، منگدے سوگ ودے ہیں، تے منگدے اساں برکت ودے ہیں، تے اولادیں دی ترقی ودے ہیں۔ لیکن کم ساݙے سارے او ہن جیندے ذریعے لعنت آندی ہے، پھٹکار آندی ہے، ناراضگی آندی ہے۔ میں اڄ دے ایں پروگرام وچ تساں احباب کوں ݙسݨا چاہناں کہ او کیڑھے کم ہن جنہاں دی وجہ توں اللہ پاک بندے دے اتے لعنت بھیجیندے۔ اگر او کم میݙے اچ ہن تے ایمان نال ݙسا، رحمت کیویں آسی؟ کیا پتہ تہاکوں پتہ نہ ہووے، میݙے ݙسݨ نال پتہ لڳے، تساں بچ ونڄو تے میکوں انشاءاللہ ثواب تھیسی۔ ہو سڳدے میں بچ ونڄاں، چلو تساں پہلے بچے ہوئے ہو، میں بچ ونڄاں۔ قرآن و حدیث وچوں ایسے اعمال جیڑھے تیݙی میݙی روزمرہ زندگی دے معمولات وچ شامل ہن، معمول ہن، عادت ہے تیݙی میݙی، اوندے باوجود ہی اساں رحمت منگدے ہیں، لیکن او ہن اصل لعنت دے ذریعہ، اللہ دی لعنت دے سبب ہن۔ پہلی حدیث تہاݙے سامݨے پیش کرینداں، ول ݙوجھی بات، ول تریجھی، ول چوتھی۔ اساں جو رحمت منگدے ودے ہیں، کم از کم انہیں کمیں کے تے پرے تھیوں، جیڑھے کم رحمت آوݨ نہیں ݙیندے۔ ہݨ میں آہداں کہ میکوں ٻاہروں ٹھڈ ہے، بارش ہے، مینہ ہے، میں مسجد وچ ونڄاں۔ بھئی مسجد وچ جو ونڄاں یا کمرے وچ ونڄاں، پہلے اوندے تالے کوں تاں کھولاں، چابی تاں ڳولاں، دروازے کوں تاں کھولاں، اندر ٻاہساں۔ ایویں کیویں دروازہ کھلسی جب تک میں کوشش نہ کریساں؟ میکوں اگر رحمت چاہیدی ہے، میں کم تے رحمت والے کراں۔ کم میݙے اچ لعنت والے ہن تے منگدا رحمت وداں۔ ایسے کم جیندے ذریعے اللہ دی لعنت آندی ہے۔ ݙس چھوڑاں، ݙس چھوڑاں۔ لعنت دا مطلب پتہ ہے کیا ہے؟ ساݙی سرائیکی اچ، میݙے ݙیکھو ذرا، ساݙی سرائیکی اچ نا، اے ہتھ ݙیہدے پئے ہو، ہتھ، پنجے انگلیاں ایویں کہیں بندے دو کرݨا، اے سمجھو لعنت، جیکوں اساں تساں بجا آہدے ہیں۔ اے میں ایݙاہیں کیتے، آپ دو کیتے، تلے کیتے۔ صرف مثال ݙیوݨ دی خاطر، اے بجا، لعنت۔ ایندا مطلب اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ آہدے، توں جو میݙے کے رحمت منگدا ودیں، اے جیڑھا کم کریندا ودیں، رحمت نہیں، بلکہ تیݙے اتے میں اللہ دی لعنت ہے۔ مطلب، توں میݙی رحمت کے وی دور ہیں، توں میݙی جنت کے وی دور ہیں۔ بس اساں تساں کوشش کرݨی ہے بھائی جان، زندگی دا پتہ کائنی۔ صحیح مسلم دی حدیث، صحیح مسلم وچ حدیث دے راوی حضرت علی رضی اللہ عنہ ہن۔ ݙیکھݨا میݙو ہے تاکہ میں آرام آرام نال ڳالھ کراں، تہاݙی سمجھ وچ آوے، تساں ٹائم کڈھ آئے ہو۔ سال دے سال پروگرام تھیندے تاکہ تہاکوں سمجھ آوے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام دے صحابی ہن، شیر خدا، حسنین کریمین دے بابا جان، فاطمہ الزہرا رضی اللہ عنہا دے سر دے تاج، فاتح خیبر، جنہاں دی نبی پاک نے تربیت اور پرورش کیتی، جنہاں دے نکاح دے گواہ ابو بکر و عمر ہن، حضرت علی پاک رضی اللہ عنہ۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندن، نبی کریم علیہ السلام نے فرمایا، مسلم شریف دی حدیث، راوی حضرت علی پاک۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندن، نبی کریم علیہ السلام نے فرمایا، قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لعن اللہ من لعن والدہ۔ بڑی واضح ڳالھ۔ وت اڳلی، وت اڳلی، وت۔ ہیں حدیث وچ چار بندے ہن جنہاں تے لعنت دا ذکر ہے، نبی دا فرمان ہے، علی پاک نے روایت کیتی۔ پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندن، میں نبی کریم علیہ السلام دے کنے کے، آپ دی زبان کے تے اپݨے کنے نال سݨی وداں۔ رسول کریم علیہ السلام نے فرمایا، اللہ پاک اوں بندے تے لعنت کریندے جیڑھا بندہ اپݨے پیو تے لعنت کرے۔ ایندا ہک ݙوجھا مفہوم ݙساں، جیڑھا پیو کوں مندے کڈھے، جیڑھا پیو کوں برا لاوے۔ ہک ٻیا معنی ݙساں، جیڑھا پیو کوں ݙکھ ݙیوے۔ تیݙی ٻولی اچ ݙسیندا پیاں، جیڑھا پیو کوں رواوے، جیڑھا پیو کوں تنگ کرے۔ کتنی وݙی ڳالھ ہے۔ فرمان نبی پاک دا بیان ہے، لعن اللہ من لعن والدہ۔ فرمایا، جیڑھا اپݨے ابے کوں، اپݨے والدین کوں، اپݨے پیو ماء کوں مندے کڈھے تے برا الاوے تے لعن طعن کرے تے سب و شتم کرے، ڳالھیں کرے اوکوں جئیں کوں ڄݨے، ڳالھیں کرے اوکوں جئیں دی تربیت کیتی ہے، تے دل ݙکھاوے اوندا جئیں کوں پالے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، اے زمین تے پیو ماء کوں لعن طعن پیا کریندا ہوندے، تے عرشاں والا رب ایندے اتے لعنت کریندے۔ اے اوندے اتے تے اللہ ایندے اتے۔ ہݨ جݙاں میں پیو ماء کوں ݙکھائی وداں، رحمت کیویں آسی؟ کم ای میݙے اچ او ہے جیندے بدلے لعنت آندی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کے ہک صحابی آیا، ہک بندہ آیا، آ کر کے آکھݨ لڳا، اللہ دے نبی، میں کمینداں، میں مزدوری کرینداں تے پیسے میں اپݨے گھر وچ رکھداں تاکہ گھاٹے وادھے تے ݙکھ سکھ اچ فائدہ ݙیون۔ میݙے ابا جی تے میݙا ابا جو ہوندے، اوکوں ضرورت تھیندن تے چا کے خرچ چا کریندے، میݙی محنت دا خیال نہیں کریندا، میݙی مزدوری دا خیال نہیں کریندا، میݙے کے پچھدا ہی نہیں، میݙے کے اجازت ہی نہیں گھندا۔ بغیر اجازت تے بغیر پچھے میݙا ابا پیسے چا کے خرچ کر ݙیندے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، کیا آکھݨ چاہندیں؟ آہدے، اللہ دے نبی، میں شکایت لاوݨ آیا، میݙے ابے کوں سݙو، مقدمہ درج کراؤ، پرچہ کراوݨ آیا، کیس کراوݨ آیا، تے ابے کوں سݙ کے کٹہرے چ کھڑا کرو، تے پچھ گچھ کرو، تے لعن طعن کرو، سدھا پدھرا کرو، تے میݙے ابے کوں آکھو، میݙی اجازت دے بغیر میݙا مال تے میݙے پیسے نہ چاتے کرے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، نوجوان، ٻہہ ونڄ۔ آپ نے ہک صحابی کوں بھیڄے کہ ایندے ابے کوں سݙ آؤ، ایندے ابا گھر ٻیٹھا ہویا ہے۔ صحابی ڳئے، دروازہ کھڑکائے سی، ٻڈھڑے آکھے، کون؟ اللہ دے پاک نبی دا بھیڄا ہویا قاصد ہاں، نبی کریم تہاکوں سݙیندے پئن۔ ٻڈھڑا آکھݨ لڳے، کیوں پئے سݙیندن؟ آکھݨ لڳے، تہاݙے پتر نے شکایت لائی ہے۔ چپ کر کے ایویں اٹھے، ڳئے پیا۔ ایویں تھوڑا تھوڑا زبان چلیندا ویندا ہئی، تھوڑا تھوڑا۔ چپ ہئی، لیکن زبان چلدی۔ وت ایویں اشارہ کرے وت۔ جیویں بندے بعض دفعہ دل اچ الیندے ودے ہوندن، ایویں الیندا ودا اشارے کریندا۔ محفل آ ڳئی، نبی دی، سلام کیتے سے، ٻہہ ڳئے۔ میرے نبی سئیں فرمائے، بابا جی آ ڳئے ہو؟ جی آ ڳئے۔ آپ نے فرمایا، جیڑھے ویلے گھروں نکلے ہو تاں میݙو آندے پئے ہاوے، تے رستے چ دل اچ جیڑھیاں ڳالھیں کریندے ہاوے، ذرا اوہے ڳالھیں تاں ݙساؤ۔ نہیں، نہیں، میں تاں کوئی ڳالھ۔ آپ نے فرمایا، تیں جیڑھیاں ڳالھیں کیتن میکوں اللہ نے وحی دے ذریعے ݙسائے۔ توں ݙس، کیا آکھے تیں؟ شاباش، ہمت کر۔ ایویں ٻڈھڑا روندا ہویا کھڑا تھی ڳیا۔ قدر کیتی کرو پیو دی۔ پیو دے بغیر بندہ ادھورا ہوندا۔ قدر کیتی کرو۔ اے نعمت ہن، نعمت ہن۔ اے بھاویں مندے کڈھن ٻیٹھے، کٹن ٻیٹھے، ایویں سر نوائی رہ ڳیا کر۔ سر نہ چاتا کر، انہیں دے کھلے اچ ہی رحمت۔ اے چاٹاں مارے، انہیں دے چاٹیں اچ ہی برکت۔ نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن تے صحابہ کرام وی ٻیٹھے ہن۔ اے ٻڈھڑا اٹھیا کھڑے تے اٹھی کے اپݨی ڳالھ سݨاوݨ شروع کر ݙتی ہے۔ آہدے، اللہ دے نبی، جیڑھے ویلے صحابی تہاݙے آ کر کے میکوں آواز ݙتی ہے تے میکوں ݙسیس تہاݙے پتر نے شکایت لائی ہے، میں آیا تے سوچیندا آیا، ہک وقت ہوندا ہا جݙاں اے گندگی کڈھ سٹیندا تے میں آپ اپݨے ہتھیں نال ایندی گندگی صاف کرینداں۔ ہک وقت ہوندا جݙاں میݙے کھاوݨ دی کشش نہ ہوندی ہئی تے ایکوں کھویندا ہم۔ ہک وقت ہوندا جݙاں ساݙے پاوݨ دی کشش نہ ہوندی ہئی، ایکوں پویندا ہم۔ ہک وقت ہوندا اساں آپ بیمار ستے رہندے ہاسے، لیکن ایندے دوا تے علاج دا کریندے ہاسے۔ اے حال کھڑا ݙیندے، اللہ دے پاک نبی سݨدے ٻیٹھے ہن تے زار و قطار روندے ٻیٹھے ہن۔ جیڑھے ویلے ٻڈھڑا سݨا کے ٻہہ ڳئے، میرے نبی فرمائے، نوجوان اٹھی کھڑ۔ اے جیڑھے ویلے اٹھی کھڑے، آپ نے فرمایا، جیویں پیریں تے آئیں اونویں پچھتیں لڳا ونڄ۔ نبی دی عدالت چ اوندی کوئی حیثیت نہیں جیڑھا اپݨے پیو دے خلاف دھائیں ودا ݙیندا ہووے، جیڑھا اپݨے پیو دا دل ݙکھائی ودا ہووے، اوکوں آمنہ دا لال اپݨی مجلس وچ نہیں ٻہݨ ݙیندا۔ چل شاباش لڳا ونڄ۔ اڄ دے بعد میں آمنہ دے لال دا فیصلہ ہے، توں وی اپݨے ابے دی ملکیت ہیں، تیݙا کمایا ہویا مال وی تیݙے ابے دی ملکیت ہے۔ ابے کوں کیا ضرورت ہے تیݙے کے پچھے ودا؟ ابے کوں کیا ضرورت ہے تیݙے کے اجازتاں ودا گھنے؟ ابے کوں کیا ضرورت ہے تیݙے کے حال ودا کرے؟ تئیں کݙاں اجازت گھدی ہئی ابے دا مال کھاوݨ ٹائم؟ تئیں کݙاں اجازت گھدی ہئی ابے دا پیار استعمال کرݨ دے ٹائم؟ ہݨ تیکوں وی کوئی ضرورت نہیں۔ أنت لأبيك ومالك لأبيك۔ توں آپ وی ابے دی ملکیت ہیں، تیݙا مال وی ابے دی ملکیت ہے۔ چل کھڑا تھی ونڄ۔ اللہ پاک نے امام کائنات دے ذریعے تیکوں میکوں اے مسئلہ سمجھائے۔ فرمایا، اگر رحمت چاہندے ہو، ول پیو ماں دا دل نہ ݙکھاوݨا پوسی۔ جیڑھا پیو ماں دا دل ݙکھاوے، اوندے اتے اللہ دی لعنت وسدی ہے۔ او ہٹی چلیندا ودا ہووے، تاں وی اوندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ عمرہ ودا کریندا ہووے تے تاں وی اوندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ نماز ودا پڑھدا ہووے تے تاں وی اوندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ تہجد کھڑا پڑھدا ہووے تاں وی ایندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ ابے دا دل ݙکھاوݨ والا پوریاں ݙاڑھیاں سجا کے ودا ہووے تاں وی ایندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ جیڑھا پیو ماں دا دل ݙکھاوے، جتنا قرآن دا حافظ قاری عالم ہووے، ایندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے تے فرمان حضرت علی نے بیان فرمائے۔ حضرت علی آہدن نبی پاک نے فرمائے، جیڑھا میرا امتی اپݨے پیو دا دل ݙکھیسی، ایندے اتے اللہ دی لعنت ہوسی۔ کیڑھا جوان ہے جیڑھا پیو دی قدر کریندا ہے، ماں دی خدمت کریندا ہے؟ ہر گھر وچ تے فساد ہے، ابے دی پتر نال صلح کائنی، پتر دی ابے نال صلح کائنی۔ میں اگر اتنی شروع کر ݙیواں نا بھئی پیو کینجھے ہوندن، اللہ دی قسم ہے کلیجہ پھٹ ویسی۔ قرآن وچوں ݙساں بھئی پیو کینجھے ہوندن، پیو کینجھے ہوندن، صرف اتنا ہی ݙساں۔ بندے دا دماغ حیران تھی ویندے کہ پیو کیا ہوندن، باپ کیا ہوندن۔ نہ کجھ آکھیا کر، نہیں عقل وچ ڳالھ آندی نا، نہ من بے شک، لیکن احترام لازمی کر۔ نہ من، لازمی نہیں من، لیکن احترام ایویں کر جیویں حضرت ابراہیم علیہ السلام اپݨے ابے آزر دا کیتا۔ کر ایویں، اے تیݙا حق ہے، جی جی کرݨ تیݙا حق ہے، ابا ہے تیݙا، بزرگ ہے تیݙا، والد ہے تیݙا، تیکوں ڄݨے سی، تیݙی خدمت کیتی سی۔ گرمی دی شدت وچ اے وݙا اوکھا کم ہے، تیݙے میݙے واسطے سوکھا ہے ابے کوں آکھݨا کہ اڄ استاد فیس منگدے پئے ہن۔ ابے کوں آکھݨا کہ اڄ میݙی جتی کائنی۔ اے بڑا سوکھا کم ہے ابے کوں آکھݨا کہ ابا جی اڄ کپڑے کائنی۔ اے بڑا سوکھا کم ہے ابے کوں آکھݨا کہ اڄ میݙی دوستیں نال دعوت ہے، میݙی جیب خرچی کائنی۔ اے تے ابے کوں پتہ ہے نا کہ کیویں کٹھی کریندی ہے۔ اپݨی جتی کوں تروپے بھریندا ودا ہوسی۔ اپݨے کپڑے اݨ دھوتے تے پراݨے، پراݨے کوں ول ول دھو کے عید تے پا کے آیا ٻیٹھا ہوسی۔ پتر کوں نویں کپڑے گھنا ݙیسی۔ جتھوں ادھار پدھار کریسی، پتر دے چنڳے کپڑے، چنڳی جتی، چنڳی سواری، چنڳا خرچہ پورا کریسی۔ ہݨ پیو ماں دا پٹیا آکھے میݙے اتے رحمت آوے، پیو ماں دا پٹیا آکھے میں عمرے تے ونڄاں، پیو ماں دا پٹیا آکھے سیلاب کیوں ہے، پیو ماں دا پٹیا تے پیو کوں تکلیف ݙیوݨ والا آکھے جو میݙے کم سدھے کیوں نہیں تھیندے۔ حضرت علی رضی اللہ عنہ نے فرمایا، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، لعن اللہ من لعن والدہ، جیڑھا اپݨے ابے کوں لعن طعن کرے، جیڑھا پیو ماء کوں برا بھلا الاوے، جیڑھا پیو ماء دی۔ ساکوں پچھو، میں یتیم ہو کے پیدا ہویا، یعنی 4 مہینے دا ہامی تے والد صاحب میݙے فوت تھی۔ ہݨ کہیں والد کوں ݙیکھو نا، کہیں او اپݨے ٻال کوں پیار کریندا ٻیٹھا ہووے، کریندا، اللہ دی قسم ہے، یاد آ ویندی ہے بھئی ساݙا وی ابا ہووے۔ اے تے یعنی اندر دی کیفیت تہاکوں ݙسݨا۔ ایں واسطے سیاݨے آہدن نا بھئی، یتیم دے سامݨے اپݨے ٻال کوں پیار نہ ݙتا کرو، ذرا پریں تھی کے ݙتا کرو، متاں وت اوندی آہ نکل پووے تے اوکوں اپݨا ابا یاد آوے۔ یعنی پیو جیڑھے ہن، سہارا ہے، آسرا ہے۔ جتنی مرضی کوئی بندہ پیو کوں تکلیف ݙے، پیو کݙاہیں نہ آکھسی میݙا پتر ہے، میݙا شکل دا کالا ہے، کجھ۔ پیو کݙاہیں پتر دے خلاف ہک شب نہ آکھسی۔ ہک اے تعلق ہے، رشتہ ہے جیڑھا اللہ نے بݨایا۔ اوئے پیو جتنا مرضی گناہگار ہووے، اولاد واسطے اللہ دا ولی ہوندے۔ یاد رکھے، رجسٹرڈ ولی۔ ابے ابے ہوندن، پیو پیو، قدر کر انہاں دی۔ انہاں دے بغیر تاں توں ہک قدم نہ ترقی کر سڳدا۔ میں تفصیل وچ نہیں ویندا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، علی، جیڑھا بندہ اپݨے پیو ماء دا دل ݙکھاوے، جیڑھا بندہ اپݨے پیو ماء تے لعن طعن کرے، جیڑھا اپݨے پیو دے بارے آکھے، شالا ٹرک تلے آویں، شالا لت بھڄیجی تے شالا مرݨا ترٹی، شالا مٹکا بھڄیجی تے شالا سر بھنیجی، تے ابے کوں مندے ودا کڈھدا ہووے تے ابے دی خدمت نہ کرے۔ نبی پاک نے فرمایا، اے اینجھا بندہ ہے جیندے اتے اللہ لعنت وسیندے، جیڑھا لعنتی ہے، رحمت الہی کے دور ہے تے اللہ دی جنت کے دور ہے۔ اے پہلا بندہ آوی، جیڑھی بیماری ساݙے معاشرے وچ عام ہے۔ سارے نوجوان دوستاں دے اڳوں ہتھ ٻدھ کے آکھداں، اپݨے پیو دا ادب ایویں کیتا کر جیویں حضرت اسماعیل نے اپݨے ابے ابراہیم دا ادب کیتا ہئی، ایویں عزت کیتی کر جیویں حضرت اسماعیل نے اپݨے ابے ابراہیم دی کیتی ہئی۔ کہ جیݙا سوہݨا جیہاں ویلا، ہتھ اچ چھری ہئی، 100 سال دے قریب عمر ہئی، ٻڈھڑا جیہاں بندہ ہے، ہتھ کمبدے پئن، سر کمبدا پئے، ٻال دھرکݨ دے قابل تھیا ہویا ہے۔ اللہ دا قرآن آہدے اپݨے ٻال کوں پیا آہدن، میں تیکوں ذبح پیا کرینداں، تے ٻال وی تیار ہو ڳئے، آپ وی تیار ہو ڳئے۔ فلما اسلما وتلہ للجبین، جیں ویلے ݙوہیں مطیع تے فرمانبردار بݨ ڳئے۔ اللہ دے حضرت ابراہیم ذبح کرݨ تے تیار، حضرت اسماعیل ذبح ہووݨ تے تیار۔ ابا جی کر گزرو، ابا جی کر گزرو، ابا جی کر گزرو، میں اف تک وی نہ کریساں، چنگھݨ گوارا وی نہ کریساں۔ اے ٻال بھڄݨ چاہے ہا، بھڄ سڳدا، اے دھرکݨ چاہے ہا، دھرک سڳدا۔ تے حضرت ابراہیم ٻڈھڑا اپݨے ٻال دے پچھوں دھرک وی نہ سڳدا۔ ٻڈھڑا جو ہویا، وت وی لیٹیا ہویا ہے۔ ابا جی، میں صبر کریساں، لیکن تہاݙی مخالفت تے بغاوت نہ کریساں۔ میں چاہندا نہیں میری گردن ذبح ہووے، لیکن تہاݙی جو چاہت ہے، میں اپݨی چاہت قربان کر ݙیساں۔ اللہ ول کیا ہویا؟ اللہ دے باپ اپݨے بیٹے دی گردن تے چھری پھریندا رہ ڳئے، تے بیٹے دی گردن تیار رہ ڳئی ہے، لیکن ول وی گردن کوں خراش نہیں آئی، ڳچی ذبح نہیں ہوئی۔ حضرت اسماعیل کسیا نہیں تے ذبح نہیں ہویا۔ یا اللہ، چھری مٹھی ہئی جو ایں واسطے ذبح نہیں ہویا۔ اللہ آہدے نہیں، نہیں، چھری وی تیز ہئی، ابراہیم دی نیت کائنا ہئی، ایں واسطے ذبح نہیں ہویا۔ اللہ آہدے نہیں، نہیں، نیت وی پوری ہئی، اسماعیل دی نیت کائنا ہئی ذبح ہووݨ دی۔ اللہ آہدے نہیں، نہیں، اوندی وی ہئی۔ ہاجرہ متاں اماں دی نیت نہ ہووے۔ اللہ آہدے نہیں، نہیں، اوں تے آپ تیار کیتا، اپݨے ہتھیں نال اپݨے ٻال دے کپڑے پوائے ہن سی، نیت طبیعت سارے دی آئی۔ اللہ، ول ذبح کیوں نہیں ہویا؟ اللہ دے عرشاں تے ٻہݨ والی ہستی دی نیت کائنا آئی۔ اللہ، تیری نیت کیوں کائنا آئی؟ آپ پہلے خواب وچ حکم ݙتا وی، ول نیت کیوں وٹیج ڳئی ہے؟ اللہ آہدے میکوں خیال آئے، پیو ماں دے فرمانبردار کوہیجݨ دے ݙا دے نہیں ہوندے۔ سمجھ آئی؟ میں فیصلہ کیتے، اے جیڑھی وݙی تابعداری، او نوجوانو، اے جیڑھی وݙی تابعداری، جتھاں ابا تہاݙا رشتہ کر ݙیوے نا، میں سمجھداں اولاد ساری زندگی اپݨی مرضی کرے، صرف رشتہ اپݨا پیو ماں دے حوالے کر ݙیوے، ایں نوجوان کوں کݙاہیں اللہ شرمندہ نہ کریسی۔ آہدے نا سئیں، ابے پاڳل کوں پتہ ہی کائے نہیں۔ میݙی اوندے نال سیٹنگ چلدی پئی۔ اے جتھاں آہدے، اتھاں میݙا دل نہیں آہدا۔ او تیݙا نہیں آہدا تاں تیݙے ابے دا اتنا تے حق ہے یار۔ توں کیوں ابے دا نک کپویندیں؟ کیوں ابے دی چٹی ݙاڑھی تنبویندیں؟ کیوں ابے کوں گھر دے ٻاہروں بےعزتا کرویندیں؟ زندگی گزارݨی ہے نا۔ اپݨی انجوائمنٹ تے اپݨی چس والی زندگی ذرا کر قربان، کیونکہ ابے دا حق ہے، پیو ماں دا حق ہے، حق بݨدے پیو ماں دا۔ اتھاں تے حضرت اسماعیل آپ قربان پئے تھئے، اساں تے اپݨی خواہش قربان نہیں کر سڳدے۔ اے پہلا کم وی جیندے ذریعے اللہ دی لعنت آندی۔ اڄ عزت چا کر، اپݨے پیو ماں دی شروع کر ݙے۔ ہاں، تیکوں شرک دا آکھن تاں نہ من۔ تیکوں اللہ نال دشمنی دا آکھن نہ من، تیکوں بے دینی دا سبق ݙیون نہ من پیو دی، تیکوں شراب تے لاون، جوئے تے لاون، آکھن حقہ تازہ کر ݙے، نہ من، آکھن سگریٹ گھن آ، نہ من۔ قرآن آہدے، اللہ فرمیندے قرآن وچ، اگر شریعت دے خلاف تیکوں پیو ماں کوئی ڳالھ کرے، تیکوں میں اللہ آہدا پیاں، پیو ماں دی نہ منی، میݙی منی۔ لیکن ادب ضرور کریں۔ ادب ضرور کریں، تعظیم ضرور کریں، عزت ضرور کریں، ݙکھ نہ ݙیویں، ادب ضرور کریں۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندے نے، پہلا بندہ ہے جیڑھا بندہ اپݨے پیو ماں کوں لعن طعن کرے، جیڑھا بندہ اپݨے پیو ماں کوں۔ بڑے بڑے بزرگ ہن جیڑھے رابطہ کریندن، فون کریندن، اللہ دی قسم میکوں تاں فون سݨدیاں رووݨ آ ویندے۔ پتہ نہیں انہاں نال ٻال کیا کرن۔ ساݙے کے کوئی بندہ پچھے، پتہ نہیں کریندے کیا ہن ٻال۔ او روز گھر ابے کوں مل کے ٻاہر نکلسیں، کنڈ تھپوا کے نکلسیں، تیرے کم سدھے پدھرے تھئے رہسن۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندے، نبی کریم نے فرمائے، اے پہلا بندہ ہے جیڑھا بندہ اپݨے پیو ماں کوں برا الاوے تے لعن طعن کرے، اللہ پاک اوندے اتے لعنت کریندے۔ تے ݙوجھے بندے تے غور کر، میں تیکوں ایسے بندے ݙسݨ آلا ہاں جیڑھے بندے دے اتے اللہ دی لعنت وسدی ہے۔ حضرت علی رضی اللہ عنہ حدیث دے راوی ہن، حدیث صحیح مسلم وچ ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، حضرت علی فرمیندن، ݙوجھا بندہ کیڑھا ہے؟ آپ نے فرمایا، لعن اللہ من ذبح لغیر اللہ۔ حضرت علی پاک فرمیندن، کون فرمیندن؟ حدیث وی سوہݨی ہے تے راوی وی سوہݨا ہے۔ حضرت علی پاک فرمیندن، اللہ لعنت کریندے اوں بندے تے، توجہ ہے میݙو، اللہ لعنت کریندے اوں بندے تے جیڑھا بندہ اللہ دے علاوہ کہیں غیر دے ناں دی کوئی شے ذبح چا کرے، جیڑھا بندہ اللہ دے علاوہ غیر دے ناں دی کوئی شے ذبح چا کرے، جیڑھا فرشتے دے ناں دی کوئی شے ذبح کرے، اوندے اتے اللہ دی لعنت۔ جیڑھا اللہ دے کہیں نبی دے ناں تے کوئی شے ذبح چا کرے، اوندے اتے اللہ دی لعنت۔ جیڑھا اللہ دے کہیں ولی دے ناں تے کوئی شے ذبح چا کرے، اوندے اتے اللہ دی لعنت۔ جیڑھا بندہ غیر اللہ دے ناں تے ذبح کرے، جیڑھا بندہ غیر اللہ دے ناں تے ذبح کرے، جیڑھا بندہ ٻکرا ذبح پیا کرے، چھترا ذبح پیا کرے، دمبا ذبح پیا کرے، مینھ ذبح پیا کرے، ڳئوں تے جانور ذبح پیا کرے، نیت اے جو حضرت ہوݨی راضی ہو ونڄن، کیونکہ حضرت ہوݨی ساکوں ٻال ݙتے، حضرت دا شکریہ جو ٻکرا حضرت دے ناں دا۔ اللہ دے پاک نبی فرمائے، جانور میݙے اللہ پاک نے ݙتن تے بندے کوں ٻال وی اللہ ݙیندے تے بندے کوں توفیق وی اللہ ݙیندے۔ جیڑھا بندہ قربانیاں غیر دے ناں دیاں کریندے، جیڑھا بندہ جانور ذبح غیر دے ناں دا کریندے، جیڑھا بندہ جیڑھی شے غیر دے ناں دی ݙیندے، ایجھا بندہ ہے جیڑھا اللہ کریم دی لعنت دی زد اچ آندے۔ ایں واسطے جݙاں وی جیڑھی شے ذبح کیتی کر، اللہ دے ناں دی کیتی کر۔ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ توجہ ہے؟ ذبح کیندے ناں دی؟ ککڑ شکڑ، مرغی، ٻکرا، چھترا، ڳئوں، مینھ، کیندے ناں دی؟ رتوݨ کیندے ناں دی؟ اچا جواب ݙیو۔ بھت دا دیڳڑا کیندے ناں دا؟ ہاں جی۔ تلونگڑی، مٹھائی، نکتی، مٹر، شائے، جلیبیاں، برفیاں کیندے ناں دیاں؟ کھیرڑیاں تے سارے صدقے کیندے ناں دے؟ صرف، صرف ݙو بندے پئے گزردے ہن تے اڳوں کہیں حضرت دی قبر آئی تے مجاور ٻیٹھے ہن تے انہاں آکھیا بھئی کشے نہ کشے حضرت دے ناں تے ݙیسو نذرانہ تے ول ویسو۔ انہاں آکھیا نہیں تے ݙیندے۔ انہاں آکھیا ݙیوݨا پوسی۔ انہاں آکھیا نہیں تے ݙیندے۔ ݙے گھنو۔ انہاں آکھیا ݙٹھی کھڑے۔ اچھا، انہاں آکھیا وت تلوار چیندے پئے، جلاد سݙیندے پئے، مرݨ تے تیار تھی ونڄو۔ انہیں جلاد سݙیے، تلوار چاتی نے، بھئی انہیں کوں مارو، جیڑھا حضرت دا نذرانہ نہ ݙیوے۔ ہک آکھے میں نہیں ݙیندا، مریندے ہو، مار گھتو۔ اوکوں گھتی نے تلوار تے اوکوں شہید کر ݙتے نے، ٻیا ݙر ڳئے، ٻال ٻچے اوکوں پیارے ہن۔ اوں آکھے کیا ݙیوݨے؟ انہاں آکھے مکھی ودی آئی ہا، پکڑ چا تے سٹ چا، ساݙے حضرت کوں ایہا ہی دریہہ۔ اوں ایویں مکھی پکڑی ہے، سٹی ہے، ݙوکاں نے ونڄ تیݙا اللہ بھلا کرے، او بچ ڳئے۔ ایہو حال ساݙے نبی پاک کوں ملے۔ سوہݨا، ایویں تھئے۔ آپ نے فرمایا، جیڑھا شہید تھی ڳئے، او جنت اچ ڳئے، جیڑھا بچ ڳئے، اوندے اتے اللہ پاک نے جہنم واجب کیتی۔ مکھی ݙیوݨ نال جہنم، مکھی، مکھی۔ میں تاں پوریاں تلونگڑیاں دے پیکٹ ونڈ ݙتے۔ ناراض تاں نہیں تھئے ٻیٹھے؟ نبی کریم علیہ السلام فرمائے، میرا یار علی، میرا یار علی، بیان کرݨ والے علی پاک، علی پاک۔ حضرت علی فرمائے، نبی جی فرمائے، اے ڳݨدے آؤ، پہلے نمبر تے جیڑھا بندہ اپݨے پیو ماں کوں لعن طعن کرے، اوندے اتے اللہ دی لعنت ہوندی ہے۔ ݙوجھے نمبر تے آپ نے فرمایا، جیڑھا غیر دے ناں دا ذبح کرے، جیڑھا غیر دے ناں، ٹرالیاں بھر کے ویندے پئن پیر رمضان شاہ دی دربار تے، اے ٹرالیاں بھر کے ویندے پئن، آگ تے واگ ݙیوݨ ویندے پئن حضرت سخی سرور دی دربار تے، اے ویندے پئن جھنڈ لہاوݨ حضرت زندہ پیر دی دربار تے، اے ویندے پئن نذرانہ ݙیوݨ حضرت پیر کوٹ مٹھݨ سرکار دی دربار تے، اے ویندے پئن حضرت چاچڑاں شریف دے آستانے تے، اے ویندے پئن حضرت غوث اعظم دی دربار تے۔ انہیں دے گھر ٻال ڄائے، اے ٻکرے ذبح کر کے رناں ٹرالی اچ ٻلہا کے، اے بابا داتا دربار دی جا تے ویندے پئن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، لعنتی ہے او بندہ، بھاویں جے جیݙا مرضی مسلمان ہے، بھاویں جے جیݙا مرضی سوہݨا کیوں نہ ہووے، جے جیݙا مرضی پیسے والا کیوں نہ ہووے، اے بندہ لعنتی ہے، جیڑھا ساݙے ݙتے ہوئے جانور غیراں دے ناں تے ذبح کرے، جیڑھا ساݙے ݙتے ہوئے پیسے غیراں دے ناں تے قربان کرے، جیڑھا ساݙے ݙتے ہوئے مال غیراں دے ناں تے ہکلاں مارے، ہکلاں مار کے آکھے، ساݙے جلال پور کوں بچاوݨ والا فلانا حضرت ہے، اللہ دے بچایا میں آں، ظالما تعریفاں غیراں دیاں ٻیٹھا کریں، اے تاں بچاوݨ میݙا کمال ہے، اے تاں ٻݙاوݨ میݙا کمال ہے، اے تاں مارݨ میݙا کمال ہے، اے تاں جیواوݨ میݙا کمال ہے۔ سارے حضرت کٹھے کر، جے تئیں میں نہ بچاواں، حضرت نہیں بچا سڳدے۔ اللہ دے غیر دے گیت جیڑھا ڳاوے، ایندے اتے اللہ دی لعنت ہے۔ غیر دیاں تعریفاں جیڑھا کرے، ایندے اتے اللہ دی لعنت ہے۔ جیڑھا غیر دے کمال سمجھے، ایندے اتے اللہ دی لعنت ہے۔ اللہ دے پاک پیغمبر کے ہک صحابی آیا، آ کر کے آکھݨ لڳا، اللہ دے نبی، میں جانور ذبح کرݨا چاہنا، میں اپݨی منت منی ہے، نذر منی ہے، ببانہ مقام تے میں پوری کرݨ دا ارادہ رکھدا۔ اللہ دے نبی فرمائے، اے ݙساں، جتھاں تیں نذر منی ہے، اتھاں کوئی قبر وی ہے؟ آہدے، اللہ دے نبی، قبر کائے نہیں۔ آپ نے فرمایا، اتھاں کوئی عرس میلہ لڳدے؟ آہدے، اللہ دے نبی، میلہ وی نہیں لڳدا۔ آپ نے فرمایا، أوف بنذرك، اگر اتھاں میلہ نہیں لڳدا، اگر اتھاں قبر نہیں، تاں ول ونڄ اپݨی نذر پوری کر۔ اگر قبر ہووے ہا، اللہ دے ناں دی وی نذر اتھاں پوری کرݨ دی اجازت کائنا ہئی۔ اگر اتھاں کوئی میلہ لڳدا ہووے ہا، اتھاں ول اللہ دے ناں والی نذر وی پوری کرݨ دی اجازت نہیں۔ ایں واسطے اللہ فرمیندے، وما أهل لغير الله به۔ جیڑھا بندہ اللہ دے علاوہ غیر دے ناں تے اپݨی کوئی شے ایویں نام کر ݙیوے، جائز کر ݙیوے، حلال کر ݙیوے، اے ایسا بندہ ہے جیندے اتے اللہ دی لعنت وسدی ہے۔ پہلا بندہ جیڑھے پیو ماں کوں برا الاوݨ، انہاں دے اتے اللہ دی لعنت ہے، تے جیڑھا غیر دے ناں تے ذبح کرے، ایندے اتے وی اللہ دی۔ رتوݨ کرݨی چاہیدی ہے، ٻکرا شکرا کوہݨا چاہیدا ہے، لیکن کیندے ناں دا؟ بولو میرے بھائی، نذر وی اللہ دے ناں دی تے نیاز وی اللہ دے ناں۔ ہر شے، کھیر، سبیل، پاݨی، تلونگڑی، جلیبی، سب شے ݙیوݨ والا کون ہے؟ بس ہوں دے ناں دی، اللہ تیݙے ناں دی، اللہ تیݙے ناں دی۔ بسم اللہ، اللہ اکبر۔ جانور کوں ذبح کرݨ دے ٹائم بسم اللہ، اللہ اکبر نہ آکھو۔ قل هو اللہ احد پڑھ کے ذبح کرو، حلال ہے۔ ہیں؟ ناں تے اللہ دا گھدے وے، ولا وی حلال کائنی۔ پتہ ہے کیوں؟ کیونکہ بسم اللہ اللہ اکبر دی شریعت نے تعلیم ݙتی۔ جیڑھی شے شریعت دی تعلیم ہووے، او کریسوں تاں ٹھیک، اپݨی مرضی کریسوں تاں ٹھیک۔ بولو، جݙاں وی خیرات کرݨی ہے، کیندے ناں دی؟ ݙسیندے نہیں وے۔ ذبح کرݨے کوئی شے کیندے ناں دا؟ اللہ تیݙے ناں دا ہے، اللہ تیݙے، لیکن خیال کرائے، انہیں ݙیہاڑیں اچ نہیں ذبح کرݨا، جیڑھے ݙیہاڑیں اچ غیر اللہ دے ناں دیاں چیزاں کوئی ڈھیر ذبح پیاں تھیندیاں ہوون۔ تساں اگر کلھے اللہ دے ناں دیاں ذبح کرݨیاں ہوون تے انہیں ݙینہہ کے بچݨے، تاکہ مشابہت نہ تھی ونڄے۔ انہیں ݙینہہ کے بچݨے، انہیں ݙیہاڑیں۔ ساݙے کئی بھرا ہن جیڑھے او ݙیہاڑاں ڳلیندن جنہیں ݙیہاڑیں اچ غیر اللہ دے ناں دیاں ݙیہاڑاں جیڑھیاں مشہور ہن۔ نہیں، جݙاں وی ذبح کرݨے، میکوں ذرا جواب ݙیو، تسلی تھیوے، کیندے ناں دی؟ بولو بھائی۔ پہلا بندہ جیڑھا پیو ماں تے لعن طعن کرے، اوندے اتے اللہ، یاد کرے نا بیٹھے، اوندے اتے اللہ دی لعنت ہے۔ ݙوجھا بندہ جیڑھا اللہ دے علاوہ غیر دے ناں تے ذبح کرے، اوندے اتے اللہ دی لعنت ہے۔ تریجھا بندہ کیڑھا ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، فرمائے، جیڑھا اپݨی مرضی دا دین پیش کرے تے اپݨی مرضی دا دین بݨاوے، جیڑھا بدعتی ہے، جیڑھا بدعتی ہے، جیڑھا بدعتی ہے، آسمان توں آئے ہوئے دین تے راضی نہیں پیا تھیندا۔ تھیندا تے نبی پاک دے ݙسے ہوئے دین تے مطمئن نہیں پیا تھیندا۔ اپݨی مرضی نال نویں نویں مسئلے گھڑی ٻیٹھے تے سپیکر تے الیندا ٻیٹھے تے امت کوں سمجھیندا ٻیٹھے، اے کریسو تے اے ثواب ہیوے، حالانکہ اوندا ثواب کائنی ہوندا۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ میݙے بھیڄے ہوئے دین دی شکل وٹیندا ہووے، جیڑھا بندہ میݙے دین وچ نویں کم داخل کریندا ہووے، اینجھے بندے کوں جیڑھا بندہ پناہ ݙیسی، ایندے اتے وی لعنت۔ جیڑھا نویں مسئلے کڈھے، اوکوں دسترخوان تے ٻلہاوݨ والے تے لعنت۔ جیڑھا دین دے نویں مسئلے کڈھے، اوکوں رشتے ݙیوݨ والے تے لعنت۔ اے آوا محدثا دا ترجمہ کرݨا۔ جیڑھا دین اچ نویں مسئلے کڈھے تے بدعتاں کڈھے تے آکھے اے دین اے، کوئی حرج نہیں، اوندے نال یاری لاوݨ والے تے لعنت۔ اے آوا محدثا دا مطلب ہے۔ جیڑھا بندہ دین اچ نویں کم کرݨ والے نال یاری لیسی، رشتہ داری کریسی، اوکوں پناہ ݙیسی، اوکوں پلاٹ ݙیسی، اوکوں مکان ݙیسی، اوکوں دکان ݙیسی، اوندے نال کہیں قسم دا کوئی تعاون کریسی، حضرت نبی پاک دا فرمان ہے، راوی علی پاک ہن، کہ ایسے بندے دے اتے اللہ دی لعنت ہے۔ اے تے پناہ ݙیوݨ والے تے لعنت ہے، تے جئیں دین اچ کم ہی نواں کیتے، اوندا کیا حشر ہوسی؟ اے تے کم کرݨ والے کوں جیڑھا پناہ ݙیوے، اوندے اتے کیا ہے؟ اللہ دی لعنت۔ اپݨی مرضی دا درود، اپݨی مرضی دا سلام، اپݨی مرضی دی جمعرات، اپݨی مرضی دا دین، اپݨی مرضی دا وضو، اپݨی مرضی دا مسح۔ حرج کیا ہے؟ حرج کیا ہے؟ حرج کیا ہے؟ حرج کیا ہے؟ بڑا حرج ہے میرا پیارا دوست۔ ݙو کن ہن، اگر ݙو دے بجائے کہیں دے نال ترائے کن ہوون تاں حرج ہے یا نہیں؟ نک ہک ہے، جے ݙو ہوون، حرج ہے یا نہیں؟ ہتھ ہک ہے، پنج انگلیاں ہن، جے چھیویں انگلی ہووے، حرج ہے بھائی؟ حرج ہے؟ عیب ہے؟ پیر اگر ݙو دے بجائے تلے چار لڳے ہوون تے حرج ہے؟ عیب ہے؟ سورج ایݙو ابھردے مشرق کولوں، جے مغرب کولوں طلوع تھیوے، تساں آکھو ساکوں تے طلوع ہی چاہیدا ہے جیݙو تھیوے، جیلے مغرب کولوں تھیسی، ول تے حرج ہے، قیامت ہے، حرج ہے۔ حرج کیا ہے؟ بندہ اپݨی بیوی کوں آکھے، توں، میں تیرے نال اتنا پیار کرینداں، اتنا کہ جیویں میں اپݨی اماں نال کرینداں، میری بیوی دی بیوی ہیں تے اماں دی اماں ہیں۔ حرج کیا ہے؟ بڑا حرج ہے، بڑا حرج ہے بھائیو۔ فجر دے فرض کیتی ہیں؟ فرض کیتی ہیں؟ سویرے ترائے رکعتاں پڑھسوں فجر دے فرضیں دیاں، ٹھیک ہے؟ کوئی حرج تے نہیں؟ کیوں بھئی، ہک رکعت پڑھدے تے اضافی پیاں، تہاکوں موت پندی ہے، پڑھو چا۔ رکوع کیتی ہوندن ہک رکعت اچ؟ رکوع کیتی ہوندن ہک رکعت اچ؟ ہک ہوندے رکوع تے ݙو چا کروں تاں کوئی حرج ہے؟ حرج ہے؟ جنازے اچ، تہاݙے پاسے جنازے تھیندن، جنازے اچ رکوع ہے، جنازے اچ سجدہ ہے، جنازے اچ التحیات ہے؟ کہیں دا جنازہ رکوع، التحیات، سجدے نال پڑھو، کوئی حرج ہے؟ ہیں؟ حرج ہے؟ نہ، نہ، ولا سوچ۔ حرج ہے، ٻہوں حرج ہے۔ جیڑھا بندہ نویں، اوئے میری ڳالھ سݨو، پتہ ہے مسلمان کیکوں آہدن؟ ݙساں؟ کلمے پڑھݨ دے بعد جیڑھا زندگی بھر مرݨ تک کہیں کم وچ اپݨی مرضی نہیں کر سڳدا۔ بس، ایہی مسلمان۔ سمجھ آئی کہ نہیں؟ اپݨی مرضی دی اجازت نہیں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ اپݨے پیو ماں تے لعن طعن کرے، ایندے اتے اللہ دی لعنت۔ جیڑھا بندہ غیر دے ناں دے جانور ذبح کرے، ایندے اتے اللہ دی لعنت۔ تے نمبر ترائے، جیڑھا بندہ کہیں بدعتی کوں پناہ ݙیوے، محدث کوں پناہ ݙیوے، جیڑھا بندہ دین اچ نویں کم دے اضافے کرݨ والے کوں پناہ ݙیوے تے آکھے، اے وی دین ہے، اے وی دین ہے، اے وی دین ہے، تے پروف نہ ہووے، ثبوت نہ ہووے، اینجھے بندے کوں پناہ ݙیوݨ والے تے اللہ دی لعنت ہے، کیونکہ بندہ دین تبدیل کیتی ودے۔ اللہ دے پاک پیغمبر دی حدیث ہے، قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی، نفسو نفسی دا عالم ہوسی، اللہ دے سوہݨے حبیب حوض کوثر تے تشریف فرما ہوسن۔ اللہ دے نبی اپݨے ہتھ مبارک نال حوض کوثر دا پاݨی بھر بھر کے تقسیم ٻیٹھے کریندے ہوسن تے پاݨی پلیندے ٻیٹھے ہوسن۔ اچانک سامݨے بندے آ ویسن، میرے نبی دے امتی آندے پئے ہوسن۔ اللہ دے پاک نبی حوض کوثر وچوں پاݨی بھریسن تے پاݨی بھر کے ݙیکھسن جو اڳوں دیوار آ ویسی، اڳوں پردہ آ ویسی، بندے نظر نہیں پئے آندے۔ اللہ دے نبی فرمیسن، اللہ، اے میݙے امتی ہن، انہاں دے پنج کلیان چمکدے ودے ہن۔ اللہ، میں تاں انہاں واسطے حوض کوثر توں پاݨی بھری ٻیٹھا ہم۔ اللہ دے نبی فرمیسن، اللہ پردہ ہٹاویں آ۔ اللہ فرمیسی، میرے محبوب، نہیں، نہیں، اے حوض کوثر دے قابل نہیں۔ اے او بندے ہن جیڑھے تہاݙے بعد تہاݙے دین کوں تبدیل کر ݙتا نے، تہاݙے دین دے جنازے تبدیل کر ݙتے ہانے، تے تہاݙے دین دے نکاح تبدیل کر ݙتے ہانے، تہاݙے دین آلیاں نمازاں تبدیل کر ݙتیاں ہانے، تہاݙے دین آلی شریعت تبدیل کر ݙتی ہانے، کاروبار اپݨی مرضی دا کریندے ہن، تہاݙے دین دی نہ منیندے ہن، نمازاں اپݨی مرضی دیاں پڑھدے ہن، تہاݙے دین دی نہ منیندے ہن، جنازے اپݨی مرضی دے پڑھدے ہن، تہاݙے دین دی نہ منیندے ہن۔ اے او لوگ ہن جنہاں نے تہاݙے دین کوں تبدیل کر ݙتا۔ اے وݙے وݙے مہاندرے بݨے رہندے ہن، وݙیاں وݙیاں پڳاں تے طرے پائی رہندے ہن۔ آہدے ہن، ایندے وچ حرج کیا ہے؟ ایندے وچ حرج کیا ہے؟ ایندے وچ حرج کیا ہے؟ حرج کیا ہے؟ حرج کیا ہے؟ حرج کیا ہے دا نعرہ لا لا کے تہاݙی زندگی دا رخ انہاں نے وٹا چھوڑیا۔ اپݨی مرضی کریندے رہ ڳئے ہن، کراڑیں دے رواج تے زندگی گزریندے ہن، انہاں دے اپݨے مطامع ہوندے ہن۔ اللہ دے پاک نبی فرمیسن، اچھا، اے ایہے لوگ ہن جنہاں نے دین وٹایا، جنہاں نے اپݨی مرضی کیتی ہے۔ سحقا، سحقا لمن غیر بعدی۔ اے لوگو، دفع تھی ونڄو، دفع تھی ونڄو، پرے تھی ونڄو، چخے تھی ونڄو۔ تساں او جنہاں نے میݙا دین وٹایا ہا، میݙا چہرہ ݙاڑھی نال ہا، تساں چہرے ݙاڑھی دے بغیر کیتے ہن۔ میݙی شلوار چادر ٹخنے کے اچی ہوندی ہے، تساں تلے کیتیاں ہن۔ میں نشے نہ کریندا ہم، تساں زندگی نشے اچ گزار ݙتی ہے۔ میں جوئے کے منع کر ڳیا ہم، تساں جوئے اچ زندگی گزار ݙتی ہے۔ میں سود کے منع کر ڳیا ہم، تساں سود اچ زندگی گزار ݙتی ہے۔ میں شرک کے منع کر ڳیا ہم، تساں شرک اچ زندگی گزار ڳئے ہاوے۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ دین اچ نویں مسئلے گھڑے تے آکھے اے وی دین ہے، تے پروف اوندے کے کائنا ہووے، اینجھے بندے نال جیڑھا یاری لاوے، اوندے تے اللہ دی لعنت۔ آوى محدثا۔ ساݙے وݙے یار ہی نہیں۔ اللہ۔ آہدے میں کݙہیں اوکوں اپݨے جلسے تے سݙینداں تے کݙہیں کݙہیں او ہی میکوں دربار تے گھن ویندے، ول ونڄݨا تاں پندے مولوی صاحب۔ پتہ کیا کروں، ونڄݨا تاں پندے صاحب۔ او نذر نیاز او پکائی پئے رہندن، او آن ݙیندن، ول کھا گھندے ہیں۔ بڑی ٹیسٹی ہوندی ہے مولوی صاحب۔ چس ݙیندی ہے بڑی۔ ول نال آہدے، کیویں جائز ہے کھاوݨ؟ ہݨ میں کیویں آکھاں جائز ہے؟ 10,000 مہینہ ݙیندے، ٹیسٹی وی آکھی ٻیٹھے۔ میں آہداں جائز کائنی، میݙا ݙاہ ڳلدے۔ میں اوکوں پچھے پتہ کیا آہداں؟ میں آہداں ٹھیک ہے، کݙہیں کݙہیں کھا گھدی کر، تاکہ ݙاہ بچ پوے۔ کݙہیں کݙہیں کھا گھدی کر۔ نہ میݙا بھرا، کتی بندے تھی ڳئے؟ بندے میں ڳولی ٻیٹھاں 10، تے ترائے تے گھنٹہ تھی ڳئے، تے باقی ستیں نال کیا حشر تھیسی؟ اے ݙیکھ گھنو۔ چلو، اڄ تاں پورے نہیں تھیندے، پر ول کریسوں سہی۔ تہاݙے ذمے نے ترائے بندے ڳولݨے تساں، لیکن تساں کائنی انہاں ترائے اچ، میکوں یقین ہے۔ تساں ڳولݨے۔ ٹھیک ہے، آکھا ہے مسلم شریف وچ ساݙے مدنی مکی سرکار دا فرمان ہے، علی پاک روایت کیتے، لہذا اساں مسلمان ہیں، سݨ گھدی سے حدیث پاک۔ اڄ دے بعد اساں پیو ماں کوں برا نہ آکھسوں۔ اساں سݨ گھدی سے، اڄ دے بعد اساں غیر دے ناں تے ذبح نہ کریسوں۔ اساں سݨ گھدے، اڄ دے بعد اساں کہیں بدعتی نال تے ایسا بندہ جیڑھا دین کوں وٹائی ودا ہوسی، اوندے نال ساݙی یاری ختم۔ سمجھ آئی ہے کیا؟ چوتھا بندہ ݙس چھوڑاں، حدیث مکا چھوڑاں ہے۔ آکھسو تے ٻی حدیث شروع کر ݙیسوں، ساکے کہیں پچھݨ۔ توجہ ہے؟ پہلا بندہ او ہے جیڑھا پیو ماں کوں لعن طعن کرے، ایندے اتے اللہ دی، ہاں، لعنت۔ جیڑھا بندہ غیر دے ناں تے ذبح کرے، ایندے اتے اللہ دی لعنت۔ نمبر 3، جیڑھا بندہ بے دین تے دین اچ نویں کم داخل کرݨ والے کوں پناہ ݙیوے، ایندے اتے وی، بولو۔ چوتھا بندہ ایں حدیث دا، آخری تے چوتھا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، علی، ذرا دھواں رکائے سئیں، نہ تے ایہو چوتھا ہی بندہ پورا نہ تھیسی۔ ݙیکھو، دھوئیں والا کوئی کاوڑ تے نہیں پیا مردا۔ ہاں، بھاڄی پکدی پئی۔ ہاں جی، توجہ ہے انشاءاللہ، کیونکہ فوراً دھواں جلے آیا، گلا ٻہہ ویسی، بندہ کوئی ہے پتہ ہے، ہس ٻیلی، مسئلہ ایاں بݨدے۔ چلو، جتنی مرضی زور لاوے۔ انشاءاللہ میں حدیث تے پوری کرݨی ہے۔ میرا مقصد ہے بھراویں کوں سمجھاوݨ ہے۔ میں کہیں کوں تکلیف تے نہیں ݙتی، کہیں کوں ݙتی نہیں۔ تہاݙی تے ڳالھ ہی کائنی میں کیتی نا۔ میں تے اوں لعنتی دی ڳالھ کیتی ہے جیڑھا پیو ماں کوں مندے کرے۔ تساں تے شریف آدمی۔ تہاݙا تاں مسئلہ ہی کائنی۔ چوتھا اور آخری بندہ، یاد کریندے ٻیٹھو، تاں بڑے پڑھے لکھے ٻیٹھے۔ سر عبدالشکور صاحب دے سکول دے اکثر ٹیچر ٻیٹھن، سٹوڈنٹس ٻیٹھن، ماشاءاللہ پڑھیا لکھیا ماحول ہے اتھے۔ سمجھ آندی پئی؟ تے تساں اے چیزاں یاد کرݨیاں۔ حضرت علی رضی اللہ عنہ فرمیندن، میں ول دہرینداں، یاد کرو، میں ولا کہیں کوں کھڑا کر کے سݨداں، ولا 500 روپیہ انعام ݙیساں۔ وعدہ؟ جیڑھا اے چار ڳالھیں سݨیسی، اوکوں 500 انعام ݙیساں۔ ݙیکھاں پہلے ہے صحیح کھڑے۔ چلو ادھار لڳ ڳئے نا۔ حضرت علی رضی اللہ عنہ فرمائے، نبی کریم علیہ السلام فرمیندن، جیڑھا بندہ پیو ماں کوں لعن طعن کرے، اوندے اتے اللہ دی، سارے ٻولیسو تے ہاں ٹھر پوسی، اوندے اتے اللہ دی لعنت۔ تے جیڑھا بندہ غیر دے ناں تے ذبح کرے، اوندے اتے وی، ٻولو بھئی، اللہ دی لعنت۔ تے یار، غیر دے ناں تے جیڑھے شودے چڑھوئے پکیندن، انہاں دا کوئی قصور نہیں وے۔ متاں بچاں دھوئیں کولو۔ نائیں دا کوئی قصور نہیں۔ عدنان صاحب، نائیں دا کوئی قصور نہیں۔ ہاں۔ عدنان صاحب ٻیٹھے ہوئے نا، تہاݙے وچوں ہک بندہ نہ ٻیٹھا ہووے۔ سارے سبڑی چھک ستے پئے ہو۔ یاد ہی وے، ہک جمعہ پڑھا ڳیا تے عبدالشکور صاحب آکھیا، میݙے جیندے ہک بلا نہ آئے مسیت وچ۔ تے ہݨ اندر آسی انشاءاللہ، جمعے پڑھیسن، تقریر ہی کریسن۔ ٻہوں قابل عالم دین۔ توجہ ہے نا، دھواں ہݨ مٹھا تھی ڳئے۔ میں بھالے چمبے ذرا مٹھا تھیوے تے ول چوتھی ڳالھ سݨاؤ۔ پہلا بندہ او ہے جیڑھا پیو ماں تے لعن طعن کرے، اے وی لعنتی۔ جیڑھا بندہ غیر دے ناں تے ذبح کرے، اے وی لعنتی۔ تے جیڑھا بندہ کہیں دین اچ نویں کم کرݨ والے کوں پناہ ݙیوے، اے وی۔ چوتھا بندہ ݙساں؟ ݙس چھوڑاں۔ ناراض تاں نہیں؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، لعن اللہ بندہ بڑا اہم ہے، تھوڑا پروٹوکول نال ذکر کرو، بڑا خشوع خضوع نال اے نہ ہووے وت۔ لعنتی بندے دا ذکر پیا کرنا، اتنا عزت نال پڑھے دیو۔ لعن اللہ من غیر منار الارض۔ لعن اللہ، لعنت ہووے اللہ دی، من، اوں بندے تے، غیر، جیڑھا تبدیل کرے، مسماوے، مٹاوے، منار الارض، زمین دے ٻنے۔ تہاݙی ڳالھ کائنی میں کیتی۔ میں ابھے والے نال۔ منار اے تہاݙے پاسے پتھر رکھیندن کہ نہیں رکھیندے پتھر؟ رکھیندن تہاݙے پاسے؟ بس ٹھیک ہے، ہݨ تساں ہی پھس ڳئے۔ جیڑھا بندہ پتھر وٹاوے، لائن والے، خواجہ صاحب، لائن۔ جیڑھا بندہ ٻنے وٹاوے۔ اے اڄ کل کلپ چلیا ودے میڈیا تے، جوان ایویں تسبیح چاتی ودے تے سبحان اللہ، سبحان اللہ لائی ودے تے کہی گھتݨ والے کوں آہدے ذرا چوکھی گھت۔ وت تسبیح پڑھدے چوکھی گھت، وت تسبیح پڑھدے چوکھی گھت۔ میں اڄ تک ویسے کوئی کلپ لائک نہیں کیتا، لیکن اے لائک کیتے۔ میکوں آکھے نے کیوں؟ میں کہ حال ہی اتھاں اذان تے بھڑسوں، پہلی صف واسطے بھڑسوں، حلال حرام تے بھڑسوں، اتھاں آکھسوں مزید تھوڑا رگڑ، مزید رگڑ۔ رستہ بھن تھوڑا۔ اڄ کل جیویں موسم ہے، پچھلیاں فصلاں ویندیاں پئن، اڳلیاں آندیاں پئن، زمینیں دا چکر تاں لاؤ ذرا۔ پچھلے سال ٻنا کتھائیں ہا تے ہݨ وا چپا خن کتھائیں ڳیا۔ لعن اللہ من غیر منار الارض۔ اوکھا مسئلہ ہے، اوکھا۔ نبی کریم علیہ السلام فرمائے، جیڑھا زمین دے ٻنے وٹاوے، زمین دیاں لائناں وٹاوے، زمین دے پتھر وٹاوے، ٻئے دی زمین اپݨی زمین چ رلا ونڄے تے ناجائز زمین تے قبضے کرے تے ٻئے دے حق کھا ونڄے، دھی دا حق ہا کھا ڳئے، بھیݨ دا حق ہا کھا ڳئے، ہمسائے دا حق ہا کھا ڳئے، یتیم دی زمین ہئی کھا ڳئے، قبضے کر ڳئے، غریب دی زمین ہئی قبضے کر ڳئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، قیامت والے ݙینہہ جیڑھے ویلے اے بندہ آیا میݙی دربار اچ، جیڑھا لوکیں دیاں زمیناں تے قبضہ کریندا رہ ڳیا، ٻنے وٹیندا رہ ڳیا، پتھر تبدیل کریندا رہ ڳیا، اللہ دے نبی فرمائے، اللہ ستے زمیناں دا پٹا بݨیسی، پٹا تے طوق بݨا کے ایں بندے دے ڳل اچ پا ݙیسی۔ آکھسی، ہوی ساہ تے ست زمیناں چا، ہوی جرات تے ست زمیناں چا، تیں اپݨی دھی دی زمین کھا ڳیا ہیں، چا اے ست زمیناں وے ظالما، اپݨی بھیݨ دے حصے نڳل ڳیا ہیں، چا وے ست زمیناں تے اپݨے ڳل اچ پا، جیڑھا لوکیں تے یتیمیں دے حق کھا ڳیا ہیں۔ اللہ دے پاک نبی فرمائے، جیڑھا ٻنے وٹاوے، جیڑھا زمینیں دے نشان وٹاوے، جیڑھا وگھے کنال دے ٻنے تبدیل کرے، جیڑھا حداں تبدیل کرے، ایندے اتے اللہ دی لعنت۔ پچھلی چھماہی ہک کنال ہئی، ہݨ سرسائی خن ودھی پئی ہے، پتہ ویندی پئی ہے۔ اے ݙیکھو، خدا دا خوف کر، اتھائیں رہݨی ہے زمین، جیڑھا تہاݙا حق ہے۔ اگر کوئی ہک ہتھ جتنا، چپا خن جتنا کہیں ٻئے دو ویندی ہے، ونڄݨ ݙتی کر۔ اللہ دی قسم ہے، ونڄݨ ݙتی کر، ݙے ݙتی کر، ایندا تیکوں اللہ اجر ݙیسی۔ بھڑیں نہ، بھڑسیں، لڑسیں، مرسیں، مریسیں، لعنتی انج بݨسیں۔ زمین وٹاوݨ۔ کئی ساݙے ٻڈھڑے بزرگ تھڑکے ودن، بزرگ میݙے تھڑکے ودن۔ جیندیں پتریں کوں ݙتی ٻیٹھے، حیاتی ہو۔ میں کہیا، کیا کیتے وے؟ ورثہ ونڈیے سے۔ میں کہیا، حاجی صاحب، بزرگ آ، بزرگ ہیں توں، میں تیݙا احترام کرنا، اے تیݙے ٻالیں دا ورثہ بݨدا ہی نہیں۔ اوں آکھیا، کیوں؟ میݙے ٻال نہیں؟ میں کہیا، شریعت آہدی ہے، ٻالیں دا ورثہ پیو ماء دی جائیداد وچوں اوں ویلے بݨسی، جیڑھے ویلے پیو ماء فوت تھی۔ جیندیں پیو ماء آپ مالک ہن، اولاد پیو ماء دی جائیداد دی وارث نہیں بݨ سڳدی۔ نہیں بݨ سڳدی، اے ورثہ نہیں۔ اے جہنم دے انگارے ونڈین وے۔ اے ظلم کیتے وے، ورثہ تے مرݨ دے بعد ہوندے، پہلے نہیں ہوندا۔ ہاں، توں آکھسیں مولوی صاحب، او غریب ہن شودے، میݙے ٻال دے اپݨے ٻہݨ دے گھر کائنی، تہوں ݙتی ہم۔ شریعت آہدی ہے، اگر مجبور ہن تیݙے ٻال، تیݙے ٻال ہن، گھر دے کائن نے، کشے کائن نے، گزران دی کائن نے، ول اپݨی جائیداد وچوں توں تریجھا حصہ انہیں کوں تحفہ سمجھ کے برابر دھیریں پتریں کوں ݙے چا، ول وی کوئی مسئلہ نہیں۔ لیکن تحفہ، تحفہ ݙے، ولا وی او ہک بٹے ݙو والی تقسیم نہ کریں۔ او تیݙے مرݨ دے بعد دا اصول ہے، جیندیں ݙیسیں تے ساریاں کوں 5 مرلے ݙیوݨ دا پابند ہوسیں۔ ہک کوں 10 ݙیسیں، ساریاں کوں ݙیسیں۔ ہک کوں 20 مرلے ݙیسیں، ساریاں کوں ݙیسیں۔ دھیریں کوں پتریں کوں۔ یا تاں ݙے ہی نہ، تیݙے ناویں ہر شے کھڑی رہوے، جیلے توں مرسیں، فوت تھیسیں، تیݙے ورثے دی تقسیم دا اصول رب نے قرآن وچ بݨا چھوڑیا۔ اللہ نے وراثت دے مسئلے لکھے۔ اساں اپݨی مرضی کیتی ٻیٹھے، ہر شے جیندے ونڈی ٻیٹھے، بعد وچ پچھے بھڑاند تھیندی ہے، لڑاند تھیندی ہے۔ نہ میݙا بھرا، اے زمین بڑا اوکھا مسئلہ ہے۔ زمین، زر، زمین، زر تے زن، اے فتنہ ہے۔ یاد رکھیں۔ نبی کریم علیہ السلام فرمائے، جیڑھا بندہ زمین دے ٻنے وٹاوے، جیڑھا بندہ زمین دے رستے وٹاوے، جیڑھا زمین دے نقشے تبدیل کرے، پچھلی دفعہ نقشہ 1 وگھے دا، اڳلی دفعہ نقشہ 4 وگھے دا بݨیا پیا ہئی۔ جیڑھا بندہ موقع تے قبضے دی صورت ٻئی چا بݨاوے، انتقال دی صورت ٻئی چا بݨاوے، زمین نال ہیرا پھیری کرݨ آلا، زمین نال ݙو نمبری کرݨ آلا، زمین کوں ودھ گھٹ کرݨ آلا ایسا بندہ ہے جیندے اتے نبی پاک نے فرمائے، اللہ دی لعنت ہوندی ہے، اللہ دی لعنت ہوندی ہے، اللہ دی لعنت ہوندی ہے۔ تیرا جیڑھا حق ہے اتھائیں کھڑ، جیڑھا تیرا حصہ ہے اتھائیں کھڑ، اپݨے ٻالیں کوں ݙیویں تے برابر ݙے، ورنہ تیرے مرݨ دے بعد آپے ورثہ وٹیسی۔ اللہ دے، یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ میں اللہ نے آپ وصیت کر چھوڑی ہے، شریعت دا اصول بݨا چھوڑے میں، میݙے اصول تے یقین پیدا کر، میں کہیں دا دل نہ رنجیساں۔ حضرت علی پاک فرمیندن، حدیث مسلم وچ چار بندے ہن جنہاں دے اتے اللہ دی، بولو کیا ہے؟ اللہ دی لعنت۔ جیڑھا پیو ماں کوں ستاوے، برا بھلا آکھے، اوندے اتے، اور جیڑھا غیر دے ناں تے ذبح کرے، اوندے اتے، جیڑھا کوئی دین اچ نویں کم کرے، اوندے نال جیڑھا علیک سلیک رکھے تے اوندے نال یاری تے تعلق، اوندے اتے، تے نمبر 4، جیڑھا زمین دے پتھر تے لائناں تے نقشے تبدیل کرے، اوندے اتے۔ اے چار باتاں ہک ہی حدیث صحیح مسلم وچ ہن۔ گھنٹہ پورا ہو ڳئے، زندگی باقی تے ول ٻئے، اللہ توں دعا ہے۔